موت هر حال ۾ ته اچڻو آهي. موت هر حال ۾ ته اچڻو آهي، ڇو نه ڪو حسن تي مري ڏسجي. موت يار اهو معاف ڪجي پاڻي پيو کڻي ڏيو مون کي. معاف ڪجو. نه سر نه نه نه. ساز عطا اسان جي لاء. بس رکو. موت هر حال ۾ ته اچڻو آهي، ڇو نه ڪو حسن تي مري ڏسجي. عرض آهي نه ڪک ڇهي جنهن مان رت نڪري پئي، ڪک ڇهي جنهن مان رت نڪريو پئي، اهڙي رخسار کي ڇهي ڏسجي. ڪک ڇهي، ڪک ڇهي جنهن مان رت نڪريو پئي، اهڙي رخسار کي ڇهي ڏسجي. جي ڏسون پيا گلن جي، جي ڏسون پيا گلن جي رهنائي، جي ڏسون پيا گلن جي رهنائي، ڇو گلابن جي تازگي ڏسجي. جي ڏسون پيا گلن جي رهنائي، ڇو گلابن جي تازگي ڏسجي. سائين بهار شعر آهي ته هن جي پيشاني جي لڪيرن ۾، هن جي پيشاني جي لڪيرن ۾ ڀاڳ منهنجو لکيل پڙهي ڏسجي. هن جي پيشاني جي لڪيرن ۾ ڀاڳ منهنجو لکيل پڙهي ڏسجي. ڪاش ور ور ڏئي وري مون ڏانهن. ڪاش ور ور ڏئي وري مون ڏانهن. ڪاش ور ور، ڪاش هن کي وري وري ڏسجي. ڪاش هن کي وري وري ڏسجي. هن جي در تي وڃڻ جي روڪ آهي. هن جي در تي وڃڻ جي روڪ آهي. هن جي پاڙي ۾ ئي رهي ڏسجي. هن جي در تي وڃڻ جي روڪ آهي. هن جي پاڙي ۾، هن جي پاڙي ۾ ئي رهي ڏسجي. يار وٽ محفلون متل آهن. يار وٽ محفلون متل آهن. در ته بند آهي، ڀت ٽپي ڏسجي. يار وٽ، يار وٽ محفلون. يار وٽ محفلون متل آهن، در ته بند آهي، ڀت ٽپي ڏسجي. ادا ته من ڪتو سمجهي اڇلي پيار جو بوء. من ڪتو سمجهي سائين مدد، من ڪتو سمجهي اڇلي پيار جو ڀور. هن جي در تي وڃي بهي ڏسجي. من ڪتو سمجهي اڇلي پيار جو ڀور. بهي ڏسي، هن جي در تي وڃي بهي ڏسجي. حضرت جن جي پاڇي پٺيان هلياسون پي. جن جي پاڇي پٺيان هلياسون پي، ڇو نه تن کي به اڄ ڇهي ڏسجي. جن جي پاڇي پٺيان هلياسون پي، ڇو نه اڄ تن کي، ڇو نه تن کي به اڄ ڇهي ڏسجي. بي وفا جي ستمگري نه پڇو سائين باغ. بي وفا جي ستم گري نه پڇو، بس اچي منهنجي ابتري ڏسجي. بي وفا جي ستم گري نه پڇو، بس اچي منهنجي ابتري ڏسجي. آخري شعر آ مقطع ته ڪو به هاتف جيو سخي دل جو. ڪو به هاتف جيو سخي دل جو، سو ڪوهن تي هجي هلي ڏسجي. ڪو به هاتف جيو سخي دل جو، سو ڪوهن تي هجي هلي ڏسجي. هاڻي معاف ڪجو بس هاڻي ايترو.